کرے خیر کرے خدا خیر کرے اس طرف ظلم پہ آمادہ زمانے والے اس طرف ظلم پہ آمادہ زمانے والے اس طرف سارے محمد کے گھرانے کس کا ہے طرفدار خدا خیر کرے بلا ہو گئی تیار خدا خیر کرے قیامت کے ہے آثار خدا خیر کرے بلا ہو گئی تیار خدا خیر کرے روزے عاشور ہواؤں سے برستا ہے لہو گئی کس کی سرکار خدا خیر کرے کربلا ہو گئی تیار خدا خیر کرے قیامت کرے صاحب کردار خدا خیر کرے کربلا ہو گئی تیار خدا خیر کرے قیامت کہتی ہے یہ ہر بار خدا خیر کرے کربلا ہو گئی تیار خدا خیر کرے یہ قیامت علم ہے نہ علمدار خدا خیر کرے کربلا ہو گئی تیار خدا خیر کرے قیامت ہوتی ہے تیار
خدا خیر کرے۔ کربلا ہو گئی تیار، خدا خیر کرے۔ یہ قیامت کے ہے آثار، خدا خیر کرے۔ آج بھی سینوں میں زندہ ہے حسین ابن علی، آج بھی سینوں میں زندہ ہے حسین ابن علی۔ سارا عالم ہے آزادہ، خدا خیر کرے۔ قیامت کے ہے آثار، خدا خیر کرے۔ آنے والے یوں ہی آتے رہے روزوں پہ صدا، آنے والے یوں ہی آتے رہے روزوں پہ صدا۔ ہم نہ ہو آپ کے ذوق، خدا خیر کرے۔ کربلا ہو گئی تیار، خدا خیر کرے۔ یہ قیامت کے ہے آثار، خدا خیر کرے۔ لرزاں در و دیوار، خدا خیر کرے۔ کربلا ہو گئی تیار، خدا خیر کرے۔ یہ قیامت کے ہے آثار، خدا خیر کرے۔ کربلا ہو گئی تیار، خدا خیر کرے۔ یہ قیامت کے ہے آثار، خدا خیر کرے۔ خیر کرے۔